دوستا، السلام علیکم. ما هستم آقا کاظم اور د یوتیوب چینل خو شمو را خوش آمدید موگم. اور د رای پیدل روی که استه، ای دواخانه استه. هر کس که مریض موشه، اوگنا مایه اینجی، داکتر اینجی ششتن. اور پای از من پفله زده بود دیگه، پیش ازنا آمدم که یک چیزا که استه، پٹی مٹی، بندیج که استه نه، یا پلاستر بزنه دیگه. اور اونجی که استه یک مریض استه ایگو. دوستا، ایگنا این پای از مره پفله زده، هاف پای مه کم بال طرف که استه دیگه. اینالی ایگنا صاف کده اوره، او جای ره، اور توخ کنی که چیکار نه، بندیج منه یا. اینا داکتر هستن. کریم زدن ایگنا ایگو. پٹی منن نه. یک پای مه دوستا پٹی شدک، اینالی دیگر هم پٹی منه. لا يا اخوي، اروح انا العصر بس حدد 12، 1 هنا، اتغدى واصلي واروح. ب3:30 هو قام. اور دوستا، اینی ایر موگه ملم استه، عرق سوز موگه که تای پایای رانایم که استه از عرق شاریده. دیگه ما اینجی آمادم از ایگنا که استه نه، عرق سوز گفت دیگر، اور هر قد که سوخت کد ران تو، ایر که استه چرب کده او جای. اینی دواخانه شیه دوستا، برای زائرین. وعلیکم السلام. دوستا، دوستا، دویم روز مشی از ما استه، پیدل روی، اور صبح شد دیگه، مردم که استه روا دوایه، قافله زائرین که استه طرف کربلا، طرف منزل خو. اور سیل میتنین که مردم رئی استه بسیار کلان تعداد. شاو هر کس که آرام کد، شاو آرام منن مردم که استه، صبح باز رئی موشه. دیگه مم شاو که استه آرام کدم، پایم قفله زده بود. شمو ره نشو دادم که ما میڈیکل، دواخانه رفتم، پٹی کد، ملم هم دد مره که تای زانوایم که استه، رانایم که استه شاریده بود از عرق. اور انشاءالله اینال باز رئی استم دوستا. اینجی مساج میدن. ماشاءالله، ماشاءالله. مرم دیشاو دوستا یک از کراچی آمده بود، او که استه نه پایای مر مساج داد. اور بجلی پای ما که استه از خاطر موره گردن ما درد موکد زیاد، راه گشته نمی‌تونستم بسیار. دیگه د مشکل بودم شاو ما. دیگه اونو بیچاره چرب کد پای مرا، مساج داد، کم بهتر شدم آلی. دوستا، اینجی که استه گوشت اور نانتر اینجی داده موشه درو. گوشت گوسفند کدی نانتر که استه د بله ازی. اینجی می بچم که استه نانتر که استه نان. ماشاءالله، ماشاءالله، جذبه ازیگنا ره. اینا دوستا اینجی منه ازی گلی خوبا که استه آو میدن درو. اینا کونه یادای کربلا ره تازه مونن که د او زمانه که استه گلاس دیگه رنگ نبود، اینمی چیزا بود که د منه ازی مردم آو موخوردن. برنج خورش بامیه بفرمایید آقا. خورشت بامیه ضد پدر، ضد خستگی، ضد آمریکا و ضد دوستا، اسرائیل. ما یک کاسه ریزه که استه چیزا خوردم، نانتر کدی یک ټوکړه گوشت. اور اینال ما هیچ نموخورم دیگه، فقط آو، جوس اور شربت که استه. اونمو نان که ما خوردم، اونمو صبحانه من بود اور اونمو نان چاشت من. دیگه انشاءالله پای خو رم پټی کدم که هر دو پای ما قفله زده بود اور ماشاءالله آلی که استه خوب صحیح راه مورم. دیگه تا هر جایی که منده شدم یک کم ریسټ مونم دوستا، باز پیش رهی موشم. اور اینجیم دوستا نان داده موشه درو. اینیگنا ترشی استه، اینیم سلاد، اینیم نان، نان عراقی. اور اینی هم مشي مشي اياس، مشي مشي. اینیم چیزای ازی که د منه نان لوله کده میدن. اینیم سلاته شی، علفه، سبزی. اینی دوستا، ای کونه شبیه تیار کدن که استشهاد الرسول صلی الله علیه وسلم، بغداد. یعنی خانه او ټایما اینی رنگا بود که ایگنا جور کدن. امام علی علیه السلام جای شی. اونو چای، آو. این امام الحسن. اور این امام حسین علیه السلام، دور ازونا. مسلم بن عقیل داماد امام علی علیه السلام بودن، جای ازونا. اور او دور 61 هجری. 61 هجری. دوستا، از اینجی ما تیر می‌شدم از پیش ازی موکب. دیگه اینا که استه د زور آدم را کش نه که باین نان بخورین. بای گفتم نمخورم، سیر هستم، تایت هستم، کوره خو ام دست زدم که فول. مگه نه، یک لقمه بخور، لیکن باید بخوری. دیگه اینی ماهی سرخ کده اینا که استه اینجی تمام را میده درو. اور اینی نان، اینی کولر یخ یخ، اور اینی مردم که استه. دو دو کولر دوستا اینجی لگیده. دوستا، مردم که آو مخوره، ایگو چیز کچره مناین د منه ازی ټب انداخته موشه، یا ایگو د زمین میندازه، لیکن ایگنا فوراً اور جمع منن. دیگه اینیم از بال که استه فواره آو یخ بله مردم که استه که مردم احساس گرمی ره ختم منه دوستا. اینیم تمام توخ کین که موکبا استه، ټایم نانه. آو یخ، هر جای قدم قدم آو یخ. کسی فرمایش کده اینال د کامنت، گفته آقا، خیمه کمبه نمبر 327 که د خیال از ما از چیز استه، از یگو پاکستانی استه، اور بورم ما ویڈیو کنم. على محبة مولانا أمير المؤمنين وعلى أزواجكم. تسبيح الزهراء سلام الله عليها ونسألكم الدعاء. اللهم صل على محمد وآل محمد يا ذا الجلال والإكرام. صل على محمد وآل محمد. اینجی دوستا، مردم که استه از مندگی ریسٹ مونه اور ایگو اینجی شربت مخوره. وعلیکم سلام. اور ایگو، وعلیکم، وعلیکم. اور ایگو اونجی درو چای تیار کده میده مردم را، زائرین را. اینی موکب استه دوستا. سلام، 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 سلام. وعلیکم. بعد قلبي. دوستا، تیر موشدیم از اینجی، گرمی هم زیاد استه اور گفته بودم که جوس، شربت اور آو یخ، اینی چیزا که استه آدم باید زیاد استعمال کنه. اور اینجی که استه نه دوغ استه، بسیار دوغ از اینجی بسیار مزه‌دار اور بسیار تیره استه دوستا. اینا که استه، این یک دانه دوغ ما گرفتم اور مردم درو دوغ مخره، آو یخ مخره دوستا. اینم جای. اور اینجی تربوز، هندوانه هم کټ مونه، هندوانه هم بسیار خوبه د ای موسم گرمی. اینی بچای ریزه آو میده، دیدین؟ عراقی بچه. نه، من نون خوردم. نمی‌خوای؟ سب قافله، تمام قافله طرف کربلا روان دوا. هر جای که منده شدن، شاو شد، اونمونجی خاو موشه مردم. یگو شاو که استه سفر مونه، یگو روز سفر مونه، شاو خاو موشه. دوستا، اینجی نان پخته مونه نگران سیاسره، برای زائرین که استه سیل می‌تنین. دوستا، اینجی تیاری شاو استه. دیدین که مایا اینجی کټ کده اشتایه، نمک زده اور گریل مونه مایا ره ایگنا اور اونجی آتش داغ شده دوستا. اور دوستا، ما اینمینجی امشاو اینجی تیر نم دوستا، د بنه ازی موکب. اور شمو ره نشو می‌دم که شاو تا صبح، صبح تا شاو اینمی تر رش کش استه، اینمی تر پیدل روی استه از مردم. دوستا، امید دارم که ویدیو خوش شمو مایه انشالله. اور چرا خوش شمو نایه؟ چرا که ما شمو را خوب ویدیو برای شمو ما جور کنم دوستا. خوش باشین دوستا، هر جایی که هستین خدا شمو را نگاه کنه. پروردگار مولا پنجتن پاک هر حاجتای شمو که استه او ره پورا کنه. اور سید رضا آقا هم که هر مشکل داره، مشکلای شی حل شونه، فیملی شی صحت تندرستی جان جوری تمام ره. اور هر کس که بر موگه برای التماس دعا، مولا پنجتن پاک اور دعا ازونا قبول کو اور هر حاجت که اونا داره، حاجت ازونا پورا کو، مشکلای تمام ره آسان کو. کس که ناجور استه، شفا اور تندرستی بیدی مولا پنجتن پاک.